السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله على كل حال ومكان وشؤون الحياة إليه سبحانه وتعالى يا مهلا بفضل ومن وإحسان الله سأقول لسنك هل أول أغرب بن آدم غيري سأقول لك أن محا سحن محا غلطن محا أسو زوجت محاكم مغنية كما أدقى تهي برقي يا الله ليس أشلي يا الله ليسي تدكا هو محيدي دين محيدوني يان أنا يا دتك أن الله هدلو ما أهن جنرال أسمبلي إوا دتك إليتك أه كواسو garan kara waxaan ka hadlay dadka aan kala hadlayo ma aha dad tiro badan oo milyanisa balse waa dad yar oo u baahan inay gartaan dadkooda si ay u difaac lahayeen waa dadka loo baahan yahay ee dadka naga bedelaan ogow in hal milyan oo qof ay ku fiisato waxa ka muhiimsan 10 qof inaad bedeshid si loo gaaro xal ogow dadka dadka u taliya 100 qof kama badna dadka ee dadka badalaan laga raba oo siyaasadu ku matalaan 100 qof kama badna sida awgeed uma baahnid in hayas aad sameysid oo 500,000 qof ay daawato macna weyn ma sameeyso resilient ina hata muhiim halkan waxaan ka salaamayaa hoggaamiyasha beesha habargidir elite ka beesha habargidir ee garab istaagay walaal koofur galbeed abdulrahman abdushakur warsame maanta wada fiican ba haysa iyo abdulkarim guuleed waxaan rabaa inaan ilaahdo kuwaliita kofi baclayaasha aan ka hadli karin 500 gabdhood habargiri haddii la dulmiyo shaqaalaha beesha noqday garab ku siinaya inay sumcadda habargiri mustaqbalka xumeeyaan isaaq waa walaalaheen daarood waa walaalaheen maxay yeelay isku calaf maahin abgaal waa walaalaheen laakiin challenge aan naga dhexeeya هوية ولا لهن لكن تشالنج أنا قد حي أسكو على فارن حي دارض ولا لهن وح تشالنج أنا قد حي أسكو على فماهن مركز اللي جسوا قد بو مدحوين الوزارة أنا كتر تنو هدي إن دارض ومدحوين هلا سان نجح أطورا يا مركز دم الرب لو كلا هلا مرنا مرشد رئيس الوزراء هلا يا مرنا أبقى رئيس الوزراء هلا يا حوال حتى وأطر تم كرر وعرفان ولا لهن حي markii saddex bilood Soomaali ee ra'iisul wasaare la'aanta ahayd ee farmaajo madaxweynaha ka ahaa hawiyo dhan waxay lahaayeen kursiga ra'iisul wasaaraha la keeno ilaa ay uga dacwoodaan hawiye siciidan iyo ka yimid meeshii la hijray xilligaas ayada abgaal 15 safiir ma lahayn bal ogow marka Soomaaliya ay tahay 4.5 foorka waxay ku tartamayaan madaxweyne iyo ra'iisul wasaare iyo gudoomiye baarlamaan iyo gudoomiye aqalka sare hadii biyamaal aqalka sare helo isaaq wuu iska tagaa hadii madaxweyne habargidiisa abgaal wuu iska tagaa hadii madaxweyne daarood helo waxaan u tartamaynaa aniga oo habargidiisa abgaal murusade xawaadle kulligeen ra'iisul wasaare waxaan rabaa marka mid inaan ku idhaahdo sida ay noo qaldeen ciyaalkii damjeedii rabaa inaan ku sheego xasan sheekh maxamuud waxaa la tartamay 5 nin oo abgaala 4 nin oo abgaala 4tiiba xeel u siiyay 4 safiir u siiyay waa mees ku dhamaato inaa cusub la walaashay soo siiyay jabriil keyo geeyay hadii ilaahay ku reey kuwa kale waa kala habay dadraasu kala siiyay kaladaadka la galayo waxay tahay xasan sheekh maxamuud waxa weeysta in waxa guuleystay abgaal yihiin maxay uu xisbi maahan sidaa awgeed arrinka fahmadu u baahanaa waxay tahay aanan ku ammaanayo walaalaha ma jirteen waa salaamaya walaalaha ma jirteen gob gob u dhashay nima siyaasadda wax ka yaqaana maxamuud salaaban sharaf iyo karaam aad leedahay soomaaliya meel fiican uga taallaan wax fiicanna waa u qabateen ama halaydin caaya ama halaydin ammaano ahlu sharafaatihin ma jirteenka maxamuud salaabaanka ow bini aadan qiima lahaatiin toonka fahmi kara muusiga meesha u dhacayo waa qabiilka keliya ma jirteen haddaad kaman garaacdid turumbada horka garaacay waa fahmaya mudurga waa bini aadan la garami karo meel lama rabe 30 sano waa lacay yahay 30 ka horreysa maxaa la leeyahay haddii ma jirteen aysan xilka wax ku lahayn ma raacayaan they are correct perfect ayaka saxa ma jeerteen haddii mareexaan madaxweyne noqdo day died
حمزة هدوية ما ذي دايت وعد ما نايت شيل أول إرد وذي حرنايا هبر قدر عيال على الكوسنا أتليو دام كوسكوسن وحي جارسيين حلكين إبرارو برارو شركة برارو يقل مدو فيصل يركي أوفر فرعونا صحيح هذا كده هو بيكون مشغول سنة وصحيحك يعني بارو كتر سنة مر تلياني تجاي مر تركي تجاي مر دبي تجاي مر جبوتي تجاي هل كينين وقوم مشغول كبدنا إنه إذا حس الشيخ محمد سفيرك إندونيسيا كده معيوش موصول فينا وشوقي بالكورة المغلي هذا الصبح هذا سفيرك الله مجا عبايو كينيا معها جبوتي معها إثيوبيا معها أوغندا معها تنزانيا معها ساوث افريكا معها جرمالكا معها سعوديا معها اماراتكا معها لندن معها امريكا معها ايرلاند معها وحقه اندونيسيا عجيب وحي كلنا ابقى لقوليبتي عشورتي وغرابتي سقوليبتي محكمة دي وكا الالي هل كويل ابقى لدامك وصرافة دي هل كويل لدامك وصرافة دي هيا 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 اللي تكون بدأ بقال الله أكبر لجن ويا لجن هبر قلت أنا ولا عبري ولا قراعي ولا بدي مركز أنا أحمد ديري وعكرة وهدي لهيك الرؤية هاي شركة قشن كغادة بكارها وأحمد نور أودين ومزول كاها وأني بشار أبشر جيدا أفشر كلها أولا شيء أسوق أبو كان أنتي مركز حشق محمد حويل النقدي نو أبر اللي راح حشق محمد ناكتي سلطة شيء أي أنا بكارة قشن كغارة وأني كانوا ولا سحري مقابا جوج مقابا ميل يا مقابا ورفعوا يدا يا مقابا من غاي ندا ما يمجرتو دبادو دبادو ليسي أنا أنا أنت قوستي أنت الكسود فيلم وأنا قد بحاشين العقتين ما أنت سان خسارة غيبة ولا أنا أحمد ديري مركو أركي فرباجة مركو بدو مقاب جوجي ولا شيء سنيك يا خبش كده مزول كوجد لقو تدوبي لما تشاريه أنا يا أفر شير لي بشر دفاعي واي أميل لسو إستاقا يسير إنا عبيس أو نقدح لي إنا أحمد ديريو أفكاكو هذا شيء نوما متلين ولا الكاها تكون مدشا نفتا هذا تكون متشا فيكو أفرق البيت أنا أضيها برقدرة وحان هاي تاكو أفرق البيت وحان هاي دتك دقا براوي وحان كسم وحان دقنا شلنبود وحان دقنا مركب وحان دقنا ولوين وحان دقنا أفقوي وحان نو قد انتي هداني هبر قدرنا هاي شن ايو تمن كونو ويل هل حل لبانا نغسي سلفت قرنو ساكن انا نخذ المنا مرمو سحن وين ولقيت انك وحواناك نو مقلين لكن ان لدلمي ما اقولي سحن وين بد مسحيح بدنا مدقنا وذيالك ابقال اي سوود التورنا ايا ayuko ayuko laf aad leeyahay baahistan iyo cunayaan kuwa habar geedro idin gafay xaalanka wadna raali hada sidoo kale waxaan halkan rabaa inaan ka amaano kuwa fahmay wa abdulkarim guuleed iyo abdulrahman abdulshakur sharaf wad aktiir kale dhin waxaan rabaa inaan dhaho habar geedrey qabeel qabeel allaal u ah hortiin maan arag habar geedrey هدي عشورتي قبر دوين يا قبر دياري هبر تويني هبر تيار اي نغط هدي سفار دي اي نغدين اللي حما سدح افر ما يسدع وعبودا افر نما يسدع ورعولس افر نما يسدع هرتي ابقال هدي ماشا مريسو هبر قدرنا اندونيسيا الله مقعابا يا هالكينين اي اغفر فرعون شركة برانوك يا اسمها هدك الدهبيو وفيسالة فيسالة ورانوكم معارثني وأنا في جروب كود جري جرني برار أكثر غير ما تكلم هذا هي ما راح إيسار أنت هاي لكن وحنا كهلا يا فيصل أو مع وشي ما صدوا في نساء ولا دكده هو بيام كاسو جيني بشه دمبال نساء بشه كحكت على نساء هشيس كماش ومرة هشيس كماش كلام مرة دكده هو بيانك وفي فرعونا على دمي سيد حسن شيخ محمد هبر جرو أبو ضاينا يهديها هبر جرو وقالها إلى هبة كل نارثي ما راح يوفر منها waxaan rabaa marka walaalayaal hadii laba libaax oo meel joogta hilib aa usoo tuurtid hal neef oo arya marka uu soo dhaco haddii mid ku dhego haddaan mid kale la soo wadin neefkaasaa la isku qabsanayaa.
محايا اللي بهيدو ومن جاتا فيفا نولشي وحكوعنان عيرينكي كوعنان ولا ليال سومالي دول دا كجرتا نولشا لغوعنان من جاتا فيفا واي نوال باحاسكي سي الميسا المادريس وطا محكمة دا وحلو دي بني يعني حسن غراب الله سفيرة دا نعسي قالو دي بني نعيب ماها جعيل سماها كبدي عكت إلى قبل كبنادر أبقى الوافة من جالن جيها برقير نقول جرتا ترتن كده ما يلا دشي زم قبل كبا بنادر عيار قد مدو دم بلقود إلما يو شان سنو فرماجة جوغا مغامكي اسكو كاري سوبة هلابا هبرقير دوبانا بسكت لوغا هم حايقا قلي لو نور كنا واكلاسينا هم حايقا قلي dulkay joogaan isku kasanaha maxay iga galay fiiri dadka qaar kood waxna naceeb ay u haystaan in habar gidir ay fahamto waxa ma jeertay fahmin hada fiiri nima kan habar awal ee majal isaga waxay ka fahmad badan yihiin walaalaha garxajiska iyo walaalaha habar jeclo waxa ka farsama badan yihiin habar jecladu waa iska habar gidir oo kale waxaa loo sheegay inay yihiin habar jecladu darbi daarood لما كان سب معناه وسير أبقى لكم هبر جيرتو استعماله لكن هبر أول وحال لدقن وقادين إيو قريكم بيو هبر لدقن أي تدارض لما دقنا وحي دقين مال جزيرة دقين هبر وش وهبر أول وإذا منع بي لكن مثل كعيقة مرمش هبر جعله وإذا كان إذا منع بي إساق وإذا ما جعله وإن من بيريليه منه قيل لي ما هذا ملي هبر وش هبر جعل الذي يبر يونس هو قيل لي سيدي هبر قلت له ولا لي الحوجة حد من الله بالله هبر يونس سوجي ستي هبر جعل الله أقول قارو حق با كهران موسى واحد تبي إنه كهر شادو ويا هذا شنب قالوا إني ما هبر جعل الله كهراني ما دعوين أبو هو تنزلي أوه ولي قالوا ورا صلى الله عليه يا ورموسى ما كجعل الله بالله بالله تلا رجعتاي إسقنا من عبد الله كن إسق كورلع ما قاعد يجري ما قاعد يجري كور اللي عندك كور اللي حكرتت ها إلهي ما أرتري إيش أقوى جعل الله يقول يستجيب هذا وجعل الله بعد ما مركي نوصل نوضو جعل الله برقدر من أبقى على هسه غورة هبر قدر أنت يجوكت سو ما لي الله ما يابو وراني كفيري إلا لحدا كي إلا هدا هل تكاد هدي هبر قدر هبر أبقى لما تكاد يقول يجري عيدت الله أكبر مركبه الله كعفو أكبر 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 ما هذا الشيء الله كعفيو الله كعفي نجري أبقال وحن رأى مركين عنده ولكن كي وحن رأى إن الله الله نكان لي هاي هدي لي هاي قرن يا هاي معلل لها إلياس إلياس هو نحن كنتم والله لا نقبل أحدا أبدا ولا لو إلياس هو ولا ببارة أني هو يدعي الوارورني العك لقد غدا يو في أيام لا ندلقن لم نترك أبدا إيا نيل كان لو دقال هذا أنت إسكت ديسيد أحمد دقا جنويل كيسي إيا ندهر غول العدي دي شنو كان وعمر لقو لبوس كيسي تربونك كويا للدفاع بالله عليكم بالله عليكم بالله عليكم عيد أم تشيد كفكر فحنويلكم أدورا لن نترك أبدا وحباء وغاري ميسيد شغل لكم اللي تضبطك حل برايا اللي مزول كبعان به إن حسننا ماها عيرنا ماهن ولا لو دول مجيتي اسك ديسي وفانك علادة برتاك اسك ديسي يبوك أخرين يسوه هدي هذا عدي هذا عدي قيلا نقي يودعي هو ينمي العلاه وقتقي شمال يعيدين إنا أغرستي أحد أيكا سبب وها إنا حل بان نغوت سيدا أوقد واحد ربعين عنده ولا ليال أنكو حسابتنو تشالنجيغا قبيل انتو جوجو صح ماهن فيري هذا هل بدك تفهم سينا وعاد افهمك سعد يا سلامان ولا رواي كوف يا ما سالنا ولا رواي جال انجيغا وقبضا ساكي والكي ما هدنكو كدري ما يكوف واي جال انجيغا وقبضا غرغر نكو كدري ما ينو وسعد لي بشرق challenge ugu badan qor qor ninku ka duleemay waxa way waa odowa isaabir no shuri wa maxaa kale faay wasku calaf tan ina fahamnay ayt wasku calaf
جالن جيجا هبرقدر دحديسا واقرني